دوستو ڪتابن جي تعارفي سلسلي جي حوالي سان هن وقت جيڪو ڪتاب منهنجي هٿن ۾ موجود آهي ان ڪتاب جو نالو آهي سيد ظفر حسن هڪ مثالي ۽ آدرشي ادبي شخصيت. هي ڪتاب سهيڙيو آهي سنڌي ٻولي جي ناليواري ليکڪ ۽ محقق محترم مختيار احمد ملاح ۽ هن ڪتاب کي ڇپرايو آهي ريکائون پبليڪيشن. ريکائون پبليڪيشن جو سرواڻ آهي سنڌي ٻولي جو ناليوارو شاعر رحمت پيرزادو. هن ڪتاب جو جيڪو بيڪ ٽائيٽل آهي ان تي اسان جي دوست مختيار ملاح جي سائين ظفر حسن سيد سان خوبصورت تصوير آهي. هن ڪتاب جو بيڪ ٽائيٽل لکيو آهي سنڌي ٻولي جي ناليواري ليکڪ محترم رکيل مورائي صاحب. هن ڪتاب جي اندر مختلف جيڪي آرٽيڪلس آهن اهي شامل آهن. هن ڪتاب جو جيڪو انتساب آهي ان ۾ لکيل آهي ته مادر علمي سنڌ يونيورسٽي ۽ ان جي جاگرافي شعبي کي جتي سائين ظفر حسن جهڙا آدرشي استاد مليا، ۽ ڪي دل گهريا دوست پڻ، جن جي اتساهه ۽ همت افزائي تي هن ڪتاب کي سهيڙڻ جي ذميواري هٿ ۾ کنيم. مختيار احمد ملاح. مان اوهان کي ٻڌائيندو هلان ته هن ۾ پبلشر نوٽ آهي رحمت پيرزادي جي طرفان ۽ منهنجي پنهنجي ڪهاڻي جي سري هيٺ سائين ظفر حسن جو پنهنجو ليک به هن ۾ شامل آهي ڪتاب ۾ هن ڪتاب جي اندر سائين ظفر حسن سان ڪيل جيڪي مختلف انٽرويوز آهن اهي به شامل آهن ۽ ان کان علاوه سائين جا جيڪي همعصر اديب آهن انهن جا پڻ آرٽيڪل شامل آهن جن ۾ مان اوهان کي ٻڌائيندو هلان ته حميد سنڌي، امداد حسيني، ولي رام ولڀ، غلام نبي مغل، ڊاڪٽر درمون پٺاڻ، پروفيسر اعجاز قريشي، ڪلا پرڪاش، مدد علي سنڌي، شوڪت حسين شورو صاحب، ناز ثنائي، ڊاڪٽر محمد قاسم ٻگهيو، انور فگار هڪڙو، ڊاڪٽر ادل سومرو ۽ اهڙي طريقي سان طارق عالم ابڙو، نصير مرزا، يوسف سنڌي ۽ ائين کوڙ سارا نالا آهن جن جا سائين جي فن ۽ شخصيت جي حوالي سان رايا شامل آهن. سائين جي ڪيترن ئي شاگردن جا رايا پڻ هن ۾ شامل آهن. سائين جي حوالي سان شاگردن سائين کي ڪيئن ڏٺو، هڪڙي اديب طور سندس همعصر اديبن سائين کي ڪيئن ڏٺو، اهي سڀ ان ۾ رايا شامل آهن، مختلف مضمون شامل آهن ۽ منهنجي خوش نصيبي اها آهي ته يونيورسٽي جي يادگيرين تي رکيل جيڪا منهنجي ڊائري آهي ان ڊائري جا اهي صفحا جيڪي جن ۾ سائين ظفر حسن صاحب جو ذڪر هيو اهي مان مختيار احمد ملاح کي ڏنا هيا جيڪي هن ڪتاب ۾ مضمون جي صورت ۾ شامل آهن. مجموعي طور تي سوا 300 صفحن تي مشتمل هن ڪارائتي ڪتاب کي جيڪڏهن توهان پنهنجي لائبريري جي سونهن بڻائيندو ته يقينن توهان جي لائبريري جي سونهن ۾ اضافو ٿي ويندو. مان هن زبردست قسم جي ڪم ڪرڻ تي پنهنجي دوست مختيار احمد ملاح کي دل جي گهراين سان واڌايون پيش ڪيان ٿو.